السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، سرے پہ سارا یوٹیوب چینل جیگا دا منڈا، تے جنہاں جنہاں سارے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کرے تے مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ اڄ سیکنڈ لاسٹ ݙینہہ ہے پیا اپݨے علاقے دے وچ۔ انشاءاللہ کل واپسی ہے پئی لاہور دی وطناں تے۔ تے اڄ میں آکھیا اپݨی چھت توں ولاگ شروع کر گھنوں۔ اے ساݙی چھت ہے پئی گھر دے اُتے آلی، جیندے وچ میں 10 دیواراں لئی وینا، تے انہاں 10 دیواراں، اٹھ دیواراں دے وچ، اٹھ دیواراں تقریباً تھی ڳئے۔ میں پہلے واری اپݨی چھت تے ہاں، کیونکہ نہ ہی اُتے ساݙی کوئی رہائش ہے پئی، تے نہ ہی ساݙا اُتے کوئی کم ہوندا ہے۔ اُتے اساں، اے سمجھ ساݙا سٹور روم ہے پیا ہک قسم دا، اوپن سٹور روم۔ اتھاں اے لکڑی وغیرہ پئین، اے تندور ہوندا ہے، اے بھنیچ ڳئے، ختم تھی ڳئے۔ اے اے سی ہے پیا، باقی ساریاں اے پلیٹاں لڳیاں پئین۔ اُتے کبوتر آئے ٻیٹھے، نپ گھنوں تاں 100 روپے دا وک ویسی ساݙے کولوں۔ باقی پاݨی والی ٹینکی ہے، کرسی وغیرہ پئین، بورڈ ہن پئے۔ باقی چھت اُتے جی کوئی خاص کش کائنی پئی، اے ڈش ہے پئی، جیڑھی اساں کہیں دور دے وچ یوز کریندے ہاسے، ہݨ ساݙے یوز دے وچ کائنی۔ اے ڈش پئی، اے کار ہوندی ہے مہران، اوندے ویل تے چاڑھݨ والا اے ہے پیا۔ نہ ہݨ کار ہے او والی، تے نہ ایندی کوئی ضرورت ہے پئی۔ باقی ہوا ہے پئی وت کل آلی کار، تے ݙینہہ تاں فل ہے پیا۔ اے ݙیکھو، فل کڑاکے والا ݙینہہ، لیکن ہوا گھلی کھڑی ہے۔ ہوا ہووے تاں وت مزہ نہیں آندا۔ اٹھے ہیں تقریباً 12 وڄے، دھانتے دھوتے ہیں، تیاری کیتی سے، کپڑے شپڑے چینج کیتے سے۔ ہݨ ویندے پئے ہیں بازار، بازاروں ہک ݙو سامان گھنݨا ہئی، میں کہ سامان گھنوں، کیونکہ وت واپسی ہے پئی نا، ٹائم نہ لڳسی۔ انشاءاللہ ہݨ تک بازار ونڄ کے ملدے ہیں، یا اللہ دا تلے میں نے یار دوست کھڑے، انہاں کوں مل گھندے ہیں، ولا بازار لڳے ویسوں۔ اے ساݙا شہر کروڑ دی سٹارٹنگ والی ڳلی ہے پئی۔ اساں اتھاں پنساری والی دکان تے آئے کھڑے سے، اتھوں سامان گھنݨا ہے کجھ، اور سامان گھن گھدے، ہݨ اڳاں ویندے ہیں۔ اتھوں سارے برتن، ہار، مطلب کہ شادی وغیرہ والا جیڑھا سامان ہووے، اس جگہ توں ملدا ہے، ایں ڳلی دے وچوں۔ گوشت وغیرہ وی۔ اس توں بعد آئے ہیں اساں بھائی شاپ تے، اتھوں اساں جیڑھے نا ڈبے گھنݨے ہن، کوئی سالن وغیرہ گھن کے ونڄݨے لاہور اساں، تاں اساں کہ ڈبے گھن گھنوں، او اس دکان توں ڈبے گھنݨ آ ڳئے ہیں۔ اتھاں ٻیا وی کافی سارا سامان ہے پیا، ٻالاں دے کھیݙݨ دے سامان۔ اے اساں چھوٹے لا بڑے گھندے ہاسے، بڑے شوق تے گھندے ہاسے۔ نال ایندے چھرے ملدے ہن، لیکن ایندے وچ چھرے کائنی میرے خیال دے وچ۔ باقی وی ڈھڳ سارا سامان ہے، ماشاءاللہ کتنا خوبصورت لڳدا پیا۔ میرے ݙا دی ایندے وچ کش کونی پئی، سارا اے لیڈیز دا سامان ہے پیا۔ اے ٻالاں دے پیمپر پئین۔ علم دین تھوڑا جیہا روشنی ایندے تے کرو آ کہ جیڑھی آہدن اخروٹ ہے پیا، ایندی جیڑھی شکل ہوندی ہے نا، اے بالکل ساݙے دماغ آلی کار ہوندی ہے۔ دماغ ہݨ اساں تاں پڑھدے رہ ویندے ہیں بھئی ساݙا دماغ اندروں کیجھا ہے پیا۔ ہاں، سیم ٹو سیم ایندے آلی کار نہیں، لیکن 70-80% آکھ سڳدے وے کہ ایندیاں شکلاں ݙیندے۔ آہدن بھئی ایکوں کھاوݨ نال دماغ تیز تھیندا ہے۔ کیا تہاکوں لڳدا ہے کہ ایکوں کھاوݨ نال دماغ تیز تھیندا ہوسی، یا ساݙے دماغ دی جیڑھی کیپیسٹی ہے زیادہ تھیندی ہوسی، یا ساݙے یاد رکھݨ دی یا پڑھݨ دی صلاحیت دے وچ کوئی فرق آندا ہوسی؟ اگر فرق آندے تاں ولا اے میں ڈیلی کھاساں، اگر نہیں آندا تاں وت میں نہ کھاساں پیا۔ اے تساں لازمی ݙسݨا ہے ساکوں۔ اڄ اساں گھر وٹیندے پئے ہیں سیواں۔ اے گھوڑی ہوندی ہے، ایندے وچ اتھاں اساں اٹا پیسوں، تلوں نکلسن سیواں۔ حالی ساݙا اٹا بݨدا پئے، گھوڑی اساں فٹ کر گھدی ہے، ایکوں اساں اتوں بھرکیسوں تے تلوں نکل آسن۔ جس ٹائم بݨاوݨ لڳسوں تاں اس ٹائم میں ݙکھا ݙیساں۔ موجاں ہن تاں اس کتے دیاں موجاں ہن پیاں۔ تساں پچھو کیوں موجاں ہن پیاں؟ اے اتوں گوشت والا پھٹا ݙیہدے پئے وے۔ اس گوشت والے پھٹے دا جتنا وی کچرا مال ہوندا ہے، اوندا صرف اور صرف جیڑھا حقدار ہے پیا نا، او ایہو ہی ہے پیا۔ اے والا جیڑھا کتا پئے، جیڑھا وی اے مطلب ویسٹ مٹیریل ہوندا ہے ککڑیں دا، او صرف اور صرف اساں مطلب علی آزاد ایں کوں ہی سٹیندا ہے، کیونکہ ایندے نال کوئی ڈیل شیل تھئی ہوسی نا، تاں واسطے صبح شام ٹھڈ ہے، سردی ہے، گرمی ہے، اے تہاکوں اتھائیں ہی نظر آسی۔ لیکن اے جتنا وی کھاندا ہے، وت گڈا تھی کے ٹردا ہے۔ اے سمجھ نہیں آندی ساکوں۔ جیڑھے زیادہ علم رکھدے ہن انہاں جانوراں دے بارے، انہاں کوں زیادہ کھواوݨ نال اے اپݨی اوقات بھل ویندن یا انہاں دے وچ کوئی طاقت زیادہ آ ویندی، جیڑھے انہاں کوں ٹرݨ واسطے مشکلات پیدا تھیندیاں ہن۔ اے علم دین ایندے تے روشنی ڈالے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ فرید حسین۔ بھائی جان، اوکا ݙسݨوں رہ ڳئے اللہ دا بندہ۔ بس تو خیر خیریت ہے؟ مصروفیات ہے کم ہے۔ اللہ دا بندہ، توں فخر ہے پیا ساݙے کروڑ دا، انتے ݙیکھ، جی، جی۔ مریم نواز کا ستھرا پنجاب ہے، تہاݙی وجہ توں ہے پیا۔ جی، جی، بالکل، ماشاءاللہ، شکر الحمدللہ، اللہ تعالیٰ ساکوں ایں لائق کیتے۔ ماشاءاللہ، کم کاروبار روزی ٹھیک ٹھاک لڳی پئی؟ شکر الحمدللہ، جݙݨ دے ایں پریشانی تاں نہیں؟ نہیں، بس اچھا۔ مریم نواز دا شکریہ ادا کرنے، جݙݨ دے اے ساکوں ݙتے نے نوکریاں، ہاں۔ ساݙے تاں چلھے چنڳے چلدے پئن۔ کیا بات ہے۔ اللہ پاک خوش رکھے اوکوں۔ آمین، آمین۔ آؤ بھائی جان، کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ بھائی جان، اے ہݨ توݨی ستا رہے، بھئی میکوں بخار ہے، بخار ہے، بخار ہے۔ جیوں اکیڈمی the time ٹپے، جوان اٹھیا ہے وے۔ ایویں نے؟ ایویں، بالکل۔ اسیں ایویں کریندے ہاسے، لیکن اے جیڑھا ہتھ رکھی کھڑے نا۔ اسیں ایویں کریندے ہاسے تے اے حال چ۔ ہاں۔ سݨدا کھڑے۔ اللہ دا بندہ پڑھ لکھ ویسے، کجھ بݨ ویسے، اساں تاں چاہندے ہیں۔ ڳالھ ہے، ماشاءاللہ، ہݨ اسامے بھائی the position ݙیکھ گھنو۔ ہاں۔ اللہ تعالیٰ ایک میکوں ݙیکھ، چمکا پمکا کھڑا تے اپݨے آپ کوں ݙیکھ۔ لیکن کمی تاں استاد تیݙے چ کائنی کھڑی، لیکن تھوڑا بڑا ہوݨا چاہیدا ہے۔ تعلیم تاں ضروری ہے۔ ہاں، توں کجھ ݙیہدی کھڑی ہے؟ ہیں؟ توں کیا جیب پاتی کھڑے منہ دے وچ؟ ٻیا سئیں۔ بس شکر الحمدللہ سئیں، سارے سئیں۔ یار کتھے ساݙا؟ یار کوں کڈھ چھوڑا وے شیرو۔ کیڑھا یار؟ عطاء اللہ خان نیازی۔ عطاء اللہ خان نیازی، بس شکر ہے، اوندی ہار دا تنا ہی کائی کونی، اوندی وار دا۔ اچھا۔ الحمدللہ بھائی جان چھٹی پئی اوندی۔ او لاہور ڳیا پئے، اچھا، پتہ ہی۔ اچھا۔ اتھے تے نہیں چھوڑیندا۔ نہ، او آہدا ہے، میں اتھاں آیا تے اتھاں پہنچ ڳیا، میں تیکوں ملݨ ڳیا ہاں۔ میں کہیا جو گزارا کر، تے میں آندا پیا تیکوں اتھائیں آ کے ملسوں۔ کال آئی پئی۔ ہاں، کال کیتی اسی۔ اتھاں آ کے میں کال کیتی، میں کوئی ولاگ شلاگ بݨیسوں۔ نیازی اچھا بندہ ہے۔ ہاں۔ دوست بھی ہے۔ دوست ہے۔ اور عطاء اللہ دی کاپی بھی ہے۔ کاپی بھی ہے پیا۔ تساں میرے جیڑھے پراݨے ویورز ݙیہدے پئے ہوسو نا، تاں جیڑھے میں تاں گھر ہم 3 مہینے چھٹیاں ہن تے میں ولاگنگ سٹارٹ کیتی، کوئی 10، 15 ݙینہہ گھر ولاگ بݨائے ہن۔ تے میرے ولاگ دے وچ ہک بندہ آندا ہئی، عطاء اللہ خان نیازی۔ عطاء اللہ خان نیازی جیڑھا سنگر ہے پیا، اوندا شاگرد ہے پیا۔ تے اوندی وی بڑی پیاری آواز ہے پئی، اوندے بڑے سارے گانے ہن پئے جیڑھے میرے ولاگ دے وچ اپلوڈ ہن پئے۔ تے او ہݨ میں اوکوں اتھاں ملݨ آیا تے او میکوں اتھاں لاہور ملݨ لڳا ڳئے۔ اچھا، میں توں لاہور ݙو چار وار رہ ونڄ، جیڑھے میں آساں تیکوں اتھائیں آ کے ملساں۔ اوکوں اتھائیں ملسوں، انشاءاللہ تہاکوں وی ملویسوں، اوندے گانے وی سݨویسوں، اگر تہاکوں پسند آسن تاں۔ ٹھیک ہو ڳیا۔ اڄ تہاکوں مزے دی ڳالھ ݙساواں چھوہرو، ویور سوری۔ ستا پیا ہامی، تقریباً کوئی 9 یا 10 the time ہئی پیا۔ میݙا یار ہے سمی، اوندے کالاں توں کالاں، کالاں توں کالاں، سمپل تے کالاں، واٹس ایپ تے کالاں، میسجز۔ میں کہ اللہ خیر کرے، بھئی فجر فجر نال اتنیاں کالاں آ ڳئین، خیر ہووے شالا۔ تے اے اوندے کالاں آئیاں کھڑین، میں اوندی کال چ نا، میکوں آہدے گاما کیا کریندا پیا، میکوں نہ سارے پیار کوں نہ یا کاوڑ کولوں گاما سݙیندن۔ ناں تاں میݙا اسامہ ہے پیا، اے کہیں کوں کونی پتہ، میں اڄ تہاکوں ݙسیندا پیاں، صرف سݙیندے ہی ہن۔ گاما کتھے ہیں پیا؟ میں گھر آں پیا۔ آہدے ٻاہر نہ نکلیں پیا، کتے مارݨ آلی ٹیم آئی ودے، متاں تیکوں نہ ماری ونڄن۔ میکوں وݙی کھل آئی ہے، میری نیندر شیندر اس ٹائم دی پٹی ڳئی ہے۔ شیرو، تیکوں آئی کال؟ میکوں کال آئی ہے، میکوں تاں اوں آکھیا بھئی توں اسامے کوں میری کال نہیں چاہندا، تے اوکوں آکھیں چا بھئی ٻاہر نکلسی، اے تے اسامے کوں تے چھینے کوں۔ ہاں۔ اے جو کتا نوں آکھے تے اے نہ ہووے، اے پھڑکے نہ ونڄے۔ میکوں آکھسی بھئی بوگھڑ کتا، میں کتے کوں ݙردا نا۔ ہاں۔ میں تاں بوگھڑ کتے دا ناں سݨ کے مڑ گھروں نہ نکلاں۔ ٹھیک ہے۔ واقعی ٹیم آئی ودی مارݨ آلی شے۔ ہاں، کتے مارݨ آلی۔ اچھا۔ ودی۔ اے تیرے کتے کوں نہیں مار ڳئے جیڑھا بیٹھا ہوندے ٻاہروں؟ نہ، ایکوں مرے، میں ایکوں دے آئے نا۔ ہاں۔ میں ایکوں حویلی پار۔ اڳے میں آکھیا، میں ولاگ بݨیندا کھڑا، میں کہ اے او کتا ہے جیکوں نا شیرو سپیشل ٹریٹمنٹ ݙیندے ایکوں۔ جیڑھا وی بچا کچا مال ہوندے، ایہو کتا کھاندے، لیکن ولا اے سدھا تھی کے نٹر سڳدا۔ لیکن اساں آپوں ڄاݨ کوشش تاں کیتی پئے نا۔ ہک کتے کوں تیں بچا گھدے، تیں استاد زندگی بچائی ہے، تیکوں پتہ ہوݨا چاہیدا ہے۔ ݙیکھ گھنو استاد۔ اوکے۔ السلام علیکم۔ شیخ صاحب۔ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ مکھڑا تاں ݙکھا اڄ اپݨا سوہݨا سوہݨا۔ بس ٹھیک ہے۔ اے ہائے، تیری کیا بات ہے۔ توں چھا ڳئیں اللہ دا بندہ۔ اللہ دا شکر ہے، توں سݨا، خیر خیریت ہے؟ گھر بار امن سکون ہے پیا؟ ٹھڈ توں کجھ پاتے نہیں، کوٹ شوٹ؟ کوٹ پاتے یار، سردی ہے، کم نہیں۔ کوٹ پاتے ہو کہ سردی ہے، پلا چھوڑا میں۔ اچھا، شیرو کوں آ ڳئے ہو خیر نال؟ جی ہاں، بس میں آکھیا فجر حاضری نہیں لڳی۔ اچھا۔ میں آکھیا چلو ہݨ حاضری لڳ۔ اے حاضری لویندا رہندا ہے؟ اوئے ہوئے۔ اے کتنا دی سر؟ کوکومو 10 آلی۔ کوکومو یار 10 آلی گھن، 5 آلی سا تھوڑی ہوندی اوندے وچ۔ بھائی جان کجھ گھنݨی وے تے ݙسو، اتھوں تہاکوں گھنا ݙینے۔ نہیں تاں اساں آپ گھندے پئے ہیں۔ ٹافی کی 5 والی کیویں چلدی پئی؟ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ السلام علیکم۔ نہیں، نہیں، سیواں ہن وٹیندیاں۔ ݙیہدے پئے وے اتھاں اساں اٹا ݙینے ہیں۔ اتوں اے گھوڑی گڑدی کھڑی ہے گول گول، تلے سیواں نکلدیاں پئین۔ ایندے تے بڑا زور لڳدے۔ اے اٹا ایجھا ہوندا ہے، اٹا سخت سخت اٹا ہوندا ہے، نال گھیو ہووے پیا، گھیو لا کے ولا اساں اتھاں ایندے وچ اٹا ݙے کے تلے واسطے سیواں نکل آندیاں۔ ولا اے کڈھ کے ایویں کھرڑا ہوندا ہے، کھرڑے توں تے ساریاں ناں کٹھیاں کر کے بندہ رکھ ݙیندا ہے۔ اے سکدیاں، سک کے ولا اے پئیاں رہون، پئیاں رہون تے ولا لوگ عید تے وی کھاندن موٹیاں سیواں، نہیں تاں تازے وی پک ویندیاں۔ ولا اے پتیلا ہوندا ہے وݙا سارا، ایندے وچ اساں پاݨی گھت کھڑینے۔ پاݨی فل جیڑھے گرم تھی ویندے، تلوں اے لکڑیاں والی بھا ٻلدی پئی رہندی ہے، فل گرم تھی ویندے، ولا اوندے وچ اساں سیواں گھتینے۔ اوندے وچ ولا گڑ، میوے شیوے گھت کے تے ولا ونڄ کے اے تیار تھی ویندے۔ جس ٹائم تیار تھی ویسن تاں اس ٹائم we ݙکھا ݙیسوں انشاءاللہ۔ گھر کھڑا ہم تاں شیرو میں کال کیتی، اوں آکھیا استاد توں گھر ویندا پئے، تیکوں میں ٹی پارٹی ݙیوݨا چاہنا۔ چاہ ساݙے واسطے بݨوا گھدی ہے بغیر مٹھے والی، تے نال اوں آکھیا بسکٹ پئے نی، جیڑھا تیرا دل آکھے توں بسکٹ چا کے کھا۔ اے شیرو دیاں محبتاں ہن پئے جیڑھے ساکوں ڈبے تے گھن آندیاں ہن۔ شیرو ایویں ہے؟ ایویں یار استاد، بالکل۔ کیڑھا بسکٹ چاہوں؟ ریو، اوریجنل، سینڈوچ یا سپر؟ جیڑھا دل کرے استاد، اتے کھڑے نی ٻئے، ہن تیرے کول ڈبے کھڑے نی، پن کھڑے۔ ہائے، ہائے۔ میں اپݨے دوست واسطے سامان نیوݨا ہے۔ ݙیسیں؟ ݙے ݙیسوں استاد، جیسے تو حکم کریسیں۔ ہائے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ ہاں۔ توں شاپنگ کرݨی ہے۔ یار، جیڑھے کپ دے وچ اساں چاہ پیتے نا، ساݙا کپ بھنا ڳئے۔ ہک تاں میں دلوں کونی پیتی وا یا شیرو دلوں نہیں پلائی۔ ہک کم تاں تھئے، نہیں تاں کپ نہیں بھنیچݨا چاہیدا۔ استاد جی، کیا حال ہے؟ بس۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک، اللہ شکر، شام ہے، خیریت؟ طبیعت سے ٹھیک ہے؟ لاہور توں؟ جی ہاں، آ گئے ہیں۔ مال شکر ہے، ٹھیک ٹھاک ودے ہیں۔ اچھا، تساں پہنچ ڳئے ہو خیر نال واپس؟ ہاں، اچھا، خیر نال آ ڳئے۔ چلو، شکر ہے، شکر ہے۔ ٻیا گھر بار امن سکون ہے، گھر والے ٹھیک سارے ہیں؟ ٹھیک ٹھاک ہیں۔ چلو، ماشاءاللہ۔ بھائی جان، اے جیڑھا بندہ ہے نا، اے میرا کار دا استاد ہے پیا، میکوں کار سکھاوݨ والا ایہو بندہ ہے پیا۔ ساری تہاݙا احسان ساری زندگی نہ بھلسوں۔ کوئی ڳالھ نہیں، علی دیکھ، علی ساݙا بھتریجا علی کر صاحب ہے۔ ہاں، شیرو۔ کار میکوں چاچے سکھایا وی۔ سگریٹ کھاݨا پیوݨا رڄا ݙتا انشاءاللہ۔ اچھا۔ ہاں، تک میں کہ ݙسا، میرے پیسے نہیں نہ لڳݨ تے۔ تساں ساݙے کنے پیسے لڳݨ ݙیو، اے تاں ساݙے تے کوئی ڳالھ نہیں۔ مر ونڄݨ دا مقام ہے۔ ٹھیک۔ Okay sir. ایندے وچ سیواں پا چھوڑیاں ہن، پاݨی پا چھوڑے، ڳڑ پا چھوڑے، مونگ پھلیاں پا چھوڑیاں ہن، جیرہ پا چھوڑے، الائچیاں پا چھوڑیاں ہن۔ بس ہݨ بھا تے کھڑا رہسی تے بݨ ویسی۔ تے اے نیہا کوں میں کل آکھیا ہے، چولہے 'چ مکھا ٻالݨ جوڑ تے۔ اساں آئے ودے ہیں اس خوبصورت ترین علاقے دے وچ۔ اتھاں ساݙا کم ہے پیا شہد دی جیڑھی ہوندی ہے نا، شہد ہوندی ہے، اساں سرائیکی دے وچ اکثر نے ماکھی، او ماکھی گھننی ہے تے او اتھاں ملنی ہے۔ اساں اتھاں ماکھی گھنݨ آئے ودے سے۔ کتنا خوبصورت ویو ہے پیا، علاقہ ہے پیا ماشاءاللہ۔ اتھاں کیونکہ کافی زیادہ درخت ہن پئے، تے او جتھاں درخت ہوون تے او جی جھاواں تے آ کے ٻاہندی ہے تے اتھاں وت لہیندن لوگ۔ تے جتھاں اساں کھڑے ہیں، انہاں دا ایہو کم ہے پیا، او ماکھی شاکھی لہیندن تے ولا وت وچیندن۔ او ماکھی گھنݨ آئے ہاسے۔ میں کہ تہاکوں علاقہ وی ݙکھاؤں چا۔ چیک کرو، کیا خوبصورت ویو ہے۔ خجیاں اتھاں انہاں دے پنڈ وی تھیندی ہے۔ اے سامݨے آلا جیڑھا درخت ہے، اے امب دا درخت ہے، انہاں دے بڑے امب تھیندن۔ ٻئے ہن اس سائیڈ تے کھڑن، پرلی سائیڈ تے، اتھاں میں ہلے ڳیا کائنا، اگر اس سائیڈ تے ڳیا تاں تہاکوں ولا وی ݙکھیساں او۔ امباں دا ہالے موسم تاں کائنی ویسے۔ ہالے میں ٻاہر ہی کھڑا ہامی تے بھائی آکھے تساں ٻہو، چاہ بݨدی پئی ہے تے چاہ پی کے لڳے ونڄائے۔ اس ٹائم میں اتھاں سامݨے کھڑا ہامی تے اے انہاں دی مطلب بیٹھک ہے پئی، بیٹھک کھلیندے پئن تے اصل آزا بیٹھک تے ٻاہنے ہیں۔ تہاکوں میں کہ فریم ݙکھاواں چا، تساں پلیٹاں والا فریم ݙیہدے پئے وے۔ اے کتنا وݙا ہے پیا۔ اے ہوندی ٹرالی۔ تے اے ہݨ کنہیں کوں گھن کے آوݨ ونڄݨا ہووے تے ایویں تے کوں نہ گھن کے ونڄ سڳدے، کیونکہ کافی وݙا ہے پیا۔ چیک کرو، اے ایندی لمبائی ہے پئی۔ ولا ہے نا، اے فولڈ تھی ویندے ادھ دے وچوں۔ اے ݙیہدے پئے وے۔ اے والی جیڑھی ہے، ایندے اتے آ ویندی، اے والی ٻئے دے اتے آ ویندی ہے۔ تے ایندا جیڑھا سائز بݨ ویندے نا، او ہک ٹرالی دا جتنا سائز ہوندے نا، اتنا ہی سائز بݨ ویندے۔ جتنا تساں تلوں فریم ݙیہدے پئے وے، اتنا سائز بݨ ویندے۔ ولا ایزیلی ہک بندہ کنہیں وی گھن کے آ ونڄ سڳدے۔ ہݨ تساں ݙیکھو ایندے تاراں ہر پاسے ویندے پئن بھئی، اے ہک جگہ تے سپلائی چارے پاسے ویندی پئی، ہک تار تساں ݙیہدے پئے وے، اے ویندی پئی ہے اوں پاسے، ٻئی تار او سامݨے آندی پئی، اے تلوں ݙیکھو، او ویندی پئی ہے اوں تے، ٻئیاں تاراں ݙیکھو اوں تے ویندیاں پئین۔ اے تساں، اے تہاݙی ہے پئی اپݨی؟ اے ٹبے دستیاں والے تے اختر بھمنی۔ ہاں، ہاں۔ اے ہوندا ہے۔ تے او سارا کوئی تے وت ونڈائی پئے۔ جی، او اپݨا پاݨی لیندے وت، اے پلیٹاں ساݙیاں نے اپݨے۔ اے تاراں چارے پاسے ویندے پئے نا ایندیاں۔ تے ولا اڳاں موٹراں لڳیاں پیاں ہوندیاں۔ جی ہاں۔ اے کتنے پلیٹاں تے تہاݙی موٹر چل ویندی؟ ساݙی 18 تے چلدی۔ کیڑھی موٹر ہے؟ 20 دی۔ 20 دی موٹر ہے۔ اے جی جیویں ہݨ بدل ہوندے، اے بدل ہی تاں نہیں چلدی نا۔ اے ڈبل کرنے والا۔ اے کو نار لیندے وے۔ اچھا صحیح، اے دکان کیسے دی ہے پئی؟ اے بس سٹور بݨے پئے، گݙی شݙی کھڑی ہے تاں۔ ٹریکٹر وغیرہ؟ جی۔ اچھا، اچھا۔ اے تہاݙے گھر اپݨے ذاتی ہن پئے؟ جی۔ تہاکوں میں ݙٹھا ہویا تے ہے، لیکن ہݨ میکوں یاد نہیں آندا بھئی تساں واقعی اتھاؤں دے وے پئے۔ اے گھر تہاݙا اپݨا ایہو چٹا گھر ہے پئے جیڑھا؟ جی۔ ماکھی تساں لیندے رہندے وے؟ جی۔ اے جیڑھی مطلب ماکھی لیندے اتے کجھ پیندے وی ہیوے یا ایویں بس؟ بھئی ایویں۔ ایویں؟ جی ہاں۔ لڑدی نہیں؟ جی نا۔ او ساکوں کیوں لڑدی ہے؟ پتہ نہیں۔ ٹھیک ہے، چلو ٻہو۔ پاکستان دا جھنڈا لڳا کھڑے۔ اڄ اتوں موسم بڑا کمال دا لڳدا پیا، کتنا خوبصورت ویو آندا پیا یار، چیک کرو۔ اے چیک کرو جی، سیواں تھی ڳن ریڈی۔ ریڈی تھی ڳن؟ ہاں۔ کیویں لڳدی پئی؟ جائیں جائیں کھاوݨے ہن سارے گھر برتن پچوا ݙیو یا وت آ ونڄو۔ ہک گھنٹہ میرا، ہک گھنٹہ۔ ایزا، کیوں روندی پئی؟ تیکوں تیرا ابو ݙیہدا پیا ہوسی، ابو۔ اچھا نہیں۔ کھا۔ رڄ رڄ کے کھا۔ توں کھادی کھڑے؟ ہیں؟ توں سینٹ لائی کھڑے؟ ہیں؟ لائی کھڑے نا؟ خوشبو آندی پئی میکوں۔ اڄ دا ولاگ کرنے تھے اینڈ۔ اگر ساݙا ولاگ چنڳا لڳا تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے آوݨ والی ویڈیو لازمی ݙیکھسو۔ تب تک کے لیے اپنا بہت سارا خیال رکھیں۔ اور آج ہمارا گھر میں ہے اپنا لاسٹ ولاگ۔ ہائے، بڑی یاد آسی یار۔ جب میں پہلے پہلے بار ڳیا ہم لاہور، تے جب میں پتہ کہ اڄ میں لاہور ونڄݨا ہے، میری بھئی ٹکٹ ہے پئی رات دی، میرا دل ایویں، ایویں، ایویں۔ میں رو رو کے ڳیا، میں یقین کرو، تساں منو یا نہ منو، میری ٻہوں بری حالت ہے پئی۔ بس خدا کہیں کوں پردیسی نہ کرے، بس لڳدا توڑی۔ تے مگر مجبوری کوں ونڄݨی پئے ونڄے تاں اپݨے آپ کوں اتنا مضبوط رکھو کہ تہاݙے واسطے مسئلہ نہ بݨے۔ ہݨ الحمدللہ کوئی ٹینشن کونی ہوندی۔ جیویں اتھاں یار دوست ہن، اتھاں وی یار دوست ہن پئے۔ گپ ڳالھ آوݨ آلی بس کمی ہوندی تے صرف ماء پیو دی ہوندی ہے، او ہمیشہ ساݙے دلاں دے وچ وسدے۔ اللہ حافظ۔ اپنے لیے نہ صرف اپنی فیملی کے لیے اپنا بہت سارا خیال رکھیں، دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کل نہ تو پرسوں لاہور کے ولاگ کے ساتھ۔ کل ٹریولنگ والا ہوگا تقریباً۔